علیکم۔ وش اتک کناں شما مئے مرچیگیں مراگش وشی سھب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، مانی ہوار وش بہ باتاں، خوش بہ بات، شگرنج بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ سھب ءِ وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم جو جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک زوتا آیانی جیڑہاں ہلاس بکا۔ اللہ پاک رحمت شمئے سرا انچو نازل ببات، انچو نازل ببات کہ نودانی شنز۔ آمین ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانا، شمئے وشی وشی میزبان ہما بلوچی طرفا چہ سھب ءِ وشی سلام۔ گل چاروکا، شما انچو کہ زانتا مئے ہر مراگش خاص بیتی۔ شمئے واسطہ ما یک نوکی گیسٹے، نوکی ٹاپکے وتی مراگش ءِ توکا کاراں۔ شما اے سوچگ ءَ ات کہ مرچی جو شمئے ہوسٹ ہم روچ ایکٹیو نظر کئیتی، بلے مرچی کچھ زیادہ ہی ایکٹیو نظر پیداکے۔ ایشی ءِ پشت ءَ چے وجہ ہے؟ ایشی پشت ءِ وجہ ہمشی کہ جب مئے کرا کئیتے یک انچیں ایکٹیو گیسٹ، گڑا ظاہر سی بات ہے ہوسٹ کجا یہ دیما وتارا کمو کمزور کا، گڑا ما بھی وتارا ایکٹیو پیش داری، گڑا ما استے بھی ایکٹیو، شمارا بھی ایکٹیو بیگ لوٹی۔ من چی ایکٹیو آں؟ من صبح سرا پاد کایاں، کمو ورک آؤٹ کناں، کمو ورزش جو مئے ہیلتھ واسطہ باز ضروری ہے۔ شما بھی صبح سرا جب مالا پاد کائے تا 5 منٹ، 10 منٹ، زیادہ سے زیادہ 15 منٹ واسطہ واک بکنتا یا ورک آؤٹ بکنتا تاکہ شما صحت مند ببیتا۔ چیا انی کہ مئے غذا انچوشی غذا ہے تو کما بعضی چیز ورگی کسانی چک وغیرہ جنک فوڈز انی طرف روگیاں۔ اگر جنک فوڈ ہمیں یل بدی، ہمیں جو 10، 5 روپیہ جو پاپڑ وغیرہ بیگے، اے باز صحت واسطہ خراب ہے۔ اور اگر میں اے چیز ورگی شگمو مو ورک آؤٹ وغیرہ یا واک نہ کنگی، اے چیز گڑا باز، چی گوشنت غلطی چیا۔ مئے جو استی لائف شیڈیول مرچا باز انچو بزی بیتا کہ مو وتارا ٹائم دات نہ کنگی۔ اور مو وتارا ٹائم دیگا چی سمجھی کہ مو وتارا چی وڑ ٹائم دیگی، اگر ما فری نشتگی ما موبائل زیرے چلائینی۔ موبائل چلائینی موشی مو وتارا ٹائم دیگی، بلے مو وتارا ٹائم نہ دیگی، مئے دستا جو موبائل ہمشی ٹائم دیگی۔ ایشی ہمارا وتی عادت انچو داتا، انچو داتا کہ مئے ایشی بغیر ہچ بیت نہ کنی۔ اور جب کدی مئے موبائل چارج مان نہ بی، ہما روچا ما سمجھی اللہ لوگ والا چو شر را۔ چیئے جب مئے موبائل چارج مان نہ بی، ما لوگ والے نے ہی ٹائم دے۔ نی ہمشی کہ شمارا وتارا ٹائم بدیتا۔ چیا مردم وتی واسطہ وتی۔ شما چارگے کدی کنے گپ جنگے، بلے ایشی مرچی کہ جو مئے گیسٹ اے، آئی بارو ہچ نہ گوشتہ۔ من شمارا آئی بارو ہچ گوشا بھی نہ۔ چی اگر من آئی بارو آئی پروفائل پچ بکناں، شمارا آئی بارو بگوشاں بکناں، گڑا مرچی کہ مراگش توکا من یلا پورے روچ شما ٹی وی دیما نندت اور ما پورے روچ کیمرہ دیما نندت، گلے چاروکانی ما چپڑ، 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 چپڑ کناں۔ گڑا گلے چاروکاں مرچی کہ مراگش توکا جو مئے گیسٹ اے، آئی نام شمارا ما گوشاں۔ بلے جب من آئی تعریف کنگا بلگاں، تعریف چی، آئی حقیقت اگر من بیان کنگا بلگا، آئی پروفائل بیان کنگا بلگا، شمار گو پورے روچ رو، گڑا ہمے چیز ہم وتی گیسٹ کرا جست کنی، تاکہ ہم مختصر سا وتی انٹرو بدو، اور آئی انٹرو دیگے ضرورت بھی نہیں۔ شما آئی اگر گندے تا منی کیمرہ تو یک رندے ما گوشاں، کیمرہ سوئچ بکنے تو مئے گیسٹ طرفا گیسٹ بچارتے، شما شو وت پجا کارتے۔ کیمرہ سوئچ کنے مئے گیسٹ پیش دارے۔ کجا دیستا؟ پجارتے؟ بالکل شما پجارتا، بالکل شما پجارتا۔ اور مئے گیسٹ سر سرینگے کہ شا پجا نہیں آرتا۔ گلے چاروکاں، اگر شما ایشرا دیت اور پجا آرت، شما منا یوٹیوب چہ چارگا تا اگر، اور جالا کامنٹ سیکشن بروتا، اودا کامنٹ بکنتا کہ کئے کئے مئے گیسٹ را دیست اور ایشرا پجارت اور ایشی زان اور ایشی بارو شما چے زانتا۔ نی گڑا ما شمارا، منا وشی وشی گلے چاروکاں، شما دل نہ بیتا، شمارا ما زیادہ انتظار نہ کروائینا۔ شمارا ما گوشاں وتی گیسٹ ناما۔ مئے گیسٹ مرچی کہ سکندر بزنجو صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام علیکم، چون تو؟ الحمدللہ، ما وش، تو وش ئے؟ الحمدللہ۔ جب انچو، چے گوشنتی شری گیسٹ مئے مراگش توکا کئیتی گڑا ہوسٹ وت وش بی، میں چونکہ کل مردم دھماکے دار انٹرو ہی داتا۔ باز، باز تئی مہربانی، تو باز پریشر بھی منا داتے گئے۔ انچو دھماکے دار انٹرو توکا جو مین بم بی آئی را بلاسٹ بیگے واسطے ترا وتی تعارف کنینگی جو من نہ کنیت مگو اگر من بگوشاں گڑا پورے روچ روتی۔ تعارف منی باز سمپل ہے۔ منی نام سکندر منی واسطے سمپل نہیں۔ منی نام سکندر بیزنجو ہے۔ منی تعلق نال ءَ چہ، ضلع خضدار ءَ چہ، بلوچستان ہے۔ من یک ڈیولپمنٹ اکانومسٹ ہاں۔ ما فل ٹائم منی جاب ہستے، میں اینگرو کارپوریشن ءَ کار کناں۔ اینگرو ہرچی کہ ایکسٹرنل انگیجمنٹس ہیں پاکستان ءِ ڈنا من چاراں۔ اچھا، علاوہ منی یک وت کسانیں مئے ادارہ ہستیں، بلوچستان یوتھ ایکشن کمیٹی ءِ نام سرا، BYC گوشنتے۔ من سٹارٹ کرتا، منی کو فاؤنڈر ہیں بانڑی مینگل، خالد اسماعیل، یاسر، ہمیں لیڈ چیمپئن ہیں شمائلہ، میر جان، سراج، کریم کینگی، تیبگاں مئے یک گروپے جوڑے اور ما بلوچستان تا کار کناں۔ بلوچستان تا مئے چار مین ایریاز ہیں، ہیلتھ، ایجوکیشن، ڈیزاسٹر ریسپانس اور کلائمیٹ سرا مئے کار ہے۔ باز زبردست، باز زبردست۔ انچو تو اشیارا من ترا گوشاں نا، مردم وتی گپ ءَ وتی کسان طریقے ڈیفائن کا۔ گلے چاروکا اگر ما بنشتے نا، شمارا اشی یک یک پروفائل ہے۔ اشیا فلانی کتا، گمانی کتا، گلے چاروکا ای ادا شتا، گلے چاروکا اشیا آ کتا۔ نی گڑا پورے روچ میں ہمیں چیزے توکا روتے، گڑا من گیسٹ چے گوشی جب درسے گپا من کنا۔ گلے چاروک شما تو زانے تو من چچو ہبر کنا نا، بلے مرچی کہ تو میں ہمیچو ٹائم ہی تو گیسٹ ہمارا داتا، سکندر صاحب ءَ وتی داتا، ما گوشے درسے ٹائم ءَ سکندر صاحب مرچی شمے گوما ہبر بکا اور من چپ بہ بنندا، بلے بیتگی گپے نہیں۔ شما زانتے شمے ہوش چپ نہ بی۔ سکندر صاحب، انچو تو وتی مارا ادارے باروا گو، تو چی سوچتا، چی وڑے ادارہ جوڑ کتا؟ پچھے بلوچستان یک انچیں ایریا ہے، انچیں جاگہ ہے، ادا انفراسٹرکچر نے، روڈ نیستاں، ہمیں کہ این جی اوز، انٹرنیشنل این جی اوز آنی رسائی کہ نیستاں۔ تو ہرچی کا مسئلہ ابا ہم ویٹ کنن کہ گورنمنٹ کدیں کہتے ہم مخلوقانی مدد کا، ہم ہیلپ کا۔ تو ہمیں ارادہ ہمیش ات کہ why not us، کہ اگر ہم وت ہما علاقہ اش درشتگاں، ہما دیہاتاں اش درشتگاں، ہم کمے ونتگاں، ہمیں یک نیٹ ورکے جوڑ بوتا، ہم چون وتی نیٹ ورک ءَ یوز کناں اور وتی علاقہ انت کمے انچکو شرتری بیاراں۔ That was the only idea۔ ہمیں آئیڈیا ہی ہمیش ات۔ ہمیں مین آئیڈیا بی وائی سی ایشن کہ ہمیں نوجوان بلوچستان ءَ ایک امپاورڈ یا خود مختار بباں کہ ویٹ مکناں کسی۔ مطلب اے وت ہی موبلائز بباں، خدا نخواستہ کلائمیٹ ڈیزاسٹر کہتے ہیں، ارتھ کویک کہتے ہیں، فلڈز کایاں، گاڈ فوربڈ، انو کے ساری سال آتاں۔ ہما ویٹ مکناں کہ گورنمنٹ کدیں کہ ہمیں ہیلپ کناں یا این جی اوز کدیں کہ ہمیں ہیلپ کناں۔ بالکل، باز شری چیزے یہ، جیسے، بلے گپ ایشی نا کہ جب بھی ما کوئی ادارے جوڑ کنی، ادارو ہر کس لوٹی کہ ما کوئی کوششی بکنی، جیسے اگر تو ادارہ جوڑ کو یا تو دگہ کسی ءَ دیتا، آئی ءَ دگہ کہ ادارے بنی تو بلے یہ پرپز الگ ہے۔ بلے ہر کس یہ گوشی کہ ما بھی ادارے جوڑ کنا وتی واسطہ، ما بھی یک آرگنائزیشن بنینا، یک فاؤنڈیشن بنینا۔ بلے جب مردم آ کار ءِ توکا روتی، آئی ءَ را جب باز جیڑہانی دیمپانی کنگ کپی، گڑا آ پشتا ہٹی۔ جی ہو۔ انا کن، آ وتی قدم ءَ رکینی۔ چیا گوشاں کہ شاید اگر ما اے کار ءَ کنگی، چیا بازیں انچیں چیزے ہستی شت کہ مئے وتی جان خطرہ بئی۔ جی ہو۔ ما ہائی لائٹ بئی۔ جی ہو۔ ترا چنچو جیڑہانی دیمپانی بیتا جب تو وتی، چی گوشاں، تی ادارہ بنینتا؟ باز زیادہ۔ اے یک انچیں کارے، باز وقت ترا نیگیٹو فیڈ بیک رسی۔ ایشاں ما گوشاں یک تھینک لیس جاب ہے ان اے وے۔ باز ہمرا بھی مشکلات جیڑہانی چے رستا، لیکن ہمیں کوشش ہمیں بوتا کہ ہمیں ایم اور گول کلیئر بوتگاں۔ اور ہمیں کانسٹنٹلی وتی ٹیما گوں، وتی چیمپئنز ہم گوشاں، ہمیں والنٹیئرز نا، چیمپئنز گوں نشتگاں اور بار بار وتی ہمیں گول آرا دہرائینتگاں کہ ہمیں چے وجہ اے کارا اسٹارٹ کرتگاں۔ آ خدمت بلوچستان ہے۔ اما بلوچستان تا اے نہ چارن کہ اے بلوچی ءَ گپ کاں، اے پشتو اے، اے فارسی اے، اے کجام دین اے، اے مسلمان اے، ہندو اے، ما گوشاں بس تھرو آؤٹ بلوچستان، پچھے ہر کس نیگلیکٹڈ اے بلوچستان تا۔ One of the least developed province in the country۔ آدا ہر چیز اے، مطلب تو اگر ہیلتھ ءَ بگرے، تو ایجوکیشن ءَ بگرے، ہمیں سوشو اکنامک انڈیکیٹرز باٹم اے پاکستان ءِ لیول ءَ۔ تو ہم چارتے ہیں کہ کس نیست۔ اور ایشی تا یک تیگو یک اپورچونٹی ہے، ایک نیگیٹو چی سینیریو، بلے ایشی تا بھی تی اپورچونٹی ہے، تو ہر چیز کنے، it's already here. تو ہم چارتے ہیں کہ ہم کسانی ایفرٹس آنی وجہ چ مخلوق وش بہ گئے، مخلوق را ہیلپ رسگا ہیں اور مخلوق امید کنگا ہیں۔ تو ہمیں امید وجہ چ ہم کانسٹنٹلی ہمارا موٹیویشن رسگا ہیں۔ بالکل، بالکل۔ جیسے ما جیڑہانی گپ جا ترا چو، جیسے تو نیگیٹیویٹی گپ جا، جی۔ چے سمجھتا بیتا مردم کہ چے وجہ ادارے وتی مفاد واسطہ بنینگے؟ پچھا مخلوقانی بھی یک حدے اسکان قصور نہ، باز انچیں ادارہ جوڑ بھی بوتگاں، پاکستان تا باز انچیں ادارہ کار بھی کرتا کہ آ صرف فنڈنگ آنی پشتا ہیں۔ بالکل۔ بی وائی سی طرف آج تو اگر ہمیں سوشل میڈیا بچارے، ہم ہر وقت کرتا فنڈنگ منا۔ فنڈنگ ہمارا مدد، ہمارا شما، ہمیں مین ریسورسز چیواں، ہمارا آن گراؤنڈ چیمپئنز ہستاں پورا بلوچستان تا، ہمیں اسٹرینتھ ہمائیں، ہم ہمائی سرا وتی پرائیڈ فیل کنا۔ تو فرض کا ہمیں لاسٹ ایئر فلڈس اتتا، ہمیں مونسون ہے، تو اما لہتیں سینٹرز جوڑ کرتن۔ کراچی ءَ مئے یک سینٹر ایت، کوئٹہ ءَ مئے سینٹر ایت، اسلام آباد سینٹر ایت، اور ہمے یک لسٹے داتن کہ فرض کن ہمارا یک ٹینٹ ضرورت ہیں، یک فوڈ بیگز آنی ضرورت ہیں، یک کلین ڈرنکنگ واٹر ضرورت ہیں، ایشنا پلیز ہمے سینٹراں بیارے، ہم وت سینڈ کننش۔ تو ہم فنڈنگ ءَ فل اوائڈ کرتگا، اور ہرچی کہ ہمے کرا فنڈنگ پیدا ہیں، بانک ہم کوشش کنگا ہیں، ایشنا فل ہم آن لائن ٹرانسپیرنسی آنگو دیما بیاراں، تاکہ مخلوق فرض کن کسی وتی پاکٹ منی ءَ دئیگا ہیں، اگر 100 روپی بھی دئیگا ہیں نا، آ پرسن ڈیزرو کن کہ ہمارا حال دیاں، آئی 100 روپی کجا شتا۔ بالکل، بالکل۔ صحیح۔ جیسے تو ہار گپ جا کہ سیلاب اتکا بیتا، انی چے گوشنتی گوستگیں سالا، ہم سب سالے پورا انتی، جولائی اور 16 جولائی اور اگست درمیان جو سیلاب اتکا، باز تباہی بیتی چیز اچی۔ شما کجام کجام ایریا ءَ کار کتا؟ سجن ءَ چہ اولیا شمے گاڑی کجا شتا؟ سجن ءَ اولیا ہم لسبیلہ ءَ ٹرائی کرتا، لسبیلہ ءَ ہمارا باز مشکلات اتن کہ روڈ پدا بلاک بو، ہمیں گاڑی ریڈی اتاں، ہم گاڑیاں سینڈ کنگا اتاں، سب سرا کال ات کہ روڈ پدا بلاک ہے، پدا پرشتا برج۔ لسبیلہ ءَ میں شروع روگ نبو، پدا ہم سٹارٹ کرتا کوراڈو ایریا ءَ، کوراڈو سینٹرل بلوچستان تھا، آدھے بھی تہ اندرون دیہاتاں۔ اگر شما ہمیں سوشل میڈیا ءَ ہمیں فوٹوز کوراڈو ءَ اگر پدا حال دت، ہائی لائٹ کسے کہ چارگ ءَ لوٹی، بیسکیں فرض کن مریض اناں، آ بھی آہاں ہچ حال نے۔ انچیں کسان کسانیں مریض انت ہیں کہ نیگلیجبل ہیں، اے اوائڈیبل ہیں۔ آ بھی بزگ چیوانی سرا، بیڈانی سرا کپتتاں، چیزش انچو ڈنا ایر اتاں، کمرہ اش نیست ات، تو ما آدھا شتاں۔ اچھا، ای پد ہمیں مین کار بوتا صحبت پور، نصیر آباد، جعفر آباد، اے ریجن اتاں، پرچہ اے ریجن سک باز متاثر بوتے ہیں۔ ہمیں ایریا سینٹرل بلوچستان ایشن کہ کوہانی ایریا ہے نا، آپ کہ آپ یک چینل ہستے اور آپ روت ہیں، فلڈز رواں۔ بلے اے ایریاز نا، اے پلین ہیں، نصیر آباد ہیں، جعفر آباد، ادا آپ ہوشتی، ادا آپ نہ رو، تو ایشانی کرا سک باز مسئلہ تھا۔ ہمیں انگئی کرنٹلی یک پروجیکٹ کرنے ہیں صحبت پورا، کلائمیٹ ریزیلینٹ گس جوڑا ہے۔ تقریباً BYC اور ایک دیگہ آرگنائزیشن ہینڈز پاکستان، ہم اور کولیبریٹ کرتگا اور ہم یک ولیج، یک دیہاتی اڈاپٹ کرتگا، ہما کہ چٹ ڈسٹرائے بوتا، ایشنا ہم ریکنسٹرکٹ کرگا ان اے کلائمیٹ ریزیلینٹ وے۔ تو BYC بھی ہمیں تقریباً ہاؤسز فار 12 فیملیز اور 10 پبلک باتھ رومز اور یک واٹر فلٹریشن پلانٹ ہمیں طرف آچے۔ تو ہم ایشا پائلٹ کنگا ہیں، چارگا ہیں دیما چون ہمیشہ امپلیمنٹ کرت کرا۔ جیسے بعضی جو اسی آرگنائزیشنز اور ادارے آ شتگا بیتگا، ہار دوران بلوچستان بعضی دمگا ہمودایاں امداد داتا، یعنی کمک کتا، بلے آیا جب وتی فیڈ بیک داتا ہیں تو کئی گوشتا کہ اودے جو اسی وڈیرا والا سسٹمی، سردار والا سسٹمی، عام جب ما رویں اودا چیزے دئیگے واسطہ، آ مارا کلی وتی قبیلہ، وتی جو ایریا جو متاثر بیتا، ہمودا براں۔ بلے ہما جو ریئل مردمانا ضرورتی، اودا مارا نہ براں۔ جی۔ چیا اگر میں لسبیلے گپ بجنی، لسبیلے توکا انچی جاگہ بھی ایسا جو کلی بلوچ اور چے گوشنتی مسلمان متاثر نہ بیتگاں، چہ تو گپ جا، اودا ہندو بھی متاثر بیتگاں، ہندو باز مزنیں قبیلہ کہ میں لسبیلے گپ بجنی، لسبیلے تا اودا چے گوشنتی باز پرانا مندرے جو ہندوستان مردم گوشا کہ ما بیائیں، ادا سالانی سر ادا وزٹ بکنیں۔ کہ باز مردم فیڈ بیک داتا کہ مارا اودا روگا نشتے کہ شمارا چی جیڑا بیتا، کوئی انچی چیز بیتا مردما روکائینتا کہ ادا مروتا، اودا مروتا، اے بابت کوئی؟ اچھا، کلچرل سینسٹیویٹیز ہر جگہ ہستاں۔ تو بلوچستان ءَ روئے، ادا وتی کلچرل سینسٹیویٹیز اَنت، ادا وتی چیلنجز اَنت، تو خیبر پختونخوا ءَ روئے، ادا وتی چیلنجز اَنت۔ تو بلوچستان ءَ بھی ہمارا چیلنجز اتاں، لیکن ہمیں یک فائدہ ایز ما ہمیں کہ شروع ءَ گوں تو مینشن کرتو، ہمیں مین اسٹرینتھ ہے، ہمیں والنٹیئر بیس ہے، ہمیں چیمپئنز، آ لوکل آن the ground. تو ہما ہماوانی ہیلپاں زوراں، ہما ہر جاگہ رواں، نو فرض کن اگر ہرنائی ارتھ کوئیک بوتت، 2 ایئرز بیک، کوئٹہ آؤٹسکرٹس جاگہ ہرنائی۔ تو ادا من وت شتوں، وتی ٹیم ءَ گوں شتاں، ہمیں دو سے ٹرک اتاں ہمیں گوں راشن ءِ۔ ادا ہمیں لوکل ہما کہ چیمپئنز آں، آ مارا گائیڈ کنگا اتاں۔ سردار وتی جاگہ، متبر وتی جاگہ، آ ترا گوشاں، بلے تو چون، پچے اے تئی سرا ڈیپینڈ کن، تو چون اے تیوگیں اسٹیک ہولڈر آوار زورے برے۔ آ تئی جند سرا ڈیپینڈ کن۔ اور ہما ہمیشہ ہر وقت BYC بارہ گپ کناں یا اوور آل ڈیولپمنٹ سیکٹر تا ہما گپ کناں۔ ہما گوشاں ہرچی کہ شمئے چیواں آئیڈیاز آں، ہرچی کہ گولز آں، it should be created on localized level. ایشی مطلب یہ ہمیش کہ لوکل ڈائنامکس آں تو پچار، کلچر سینسٹیویٹیز آں پچار، ایشنا انوالو کن، گڑا دیما برو۔ بالکل، بالکل۔ اگر من گپ بجے سکندر صاحب، گڑا من اے پیمیں چیزا چاری، بازی آرگنائزیشن یا چاری، ادارہ وغیرہ چاری، درو جو استی مرد حضرات دیما پیدا کن۔ یہ چیزا نیت کہ من فیمیل چیا نظر نہیں آئے گی، ایشی چے وجوہات ہے، چیا دیما نہیں آئے گی فیمیل؟ یکے تو کلچر سینسٹیویٹیز ہستیں ادا۔ اما گوشاں پرسنلی من گوشی ہمیں ہمے کہ فیمیل آں انت سک زیادہ پاور مانے۔ بالکل۔ ہسٹوریکل بلوچ، خاص کر اگر خواتینانی تو رول ءَ بچارے تا بس دیما بوتگاں۔ انفارچونیٹلی انگا ای آ وڑ نہ، بلے ہما کوشش کنگا ہیں کہ آ چیز چینج بہ بی۔ تو اگر ہمے بی وائی سی ءَ بچارے، منی کو فاؤنڈر بانڑی، she is a female, she is a strong female. ہمے لیڈ چیمپئن ہیں، آ کہ خضدار اور، سوری، کوئٹہ اور مستونگ اور دیگر ایریاز چارگا ہیں، شمائلہ اسماعیل، آ وت فیمیل ہے۔ اور اے وڑیں فیمیل نا جب گندن نا کہ آ ہمے بلکہ بعض اوقات ہمے مین آں زیادہ دیم آیا۔ مطلب شمائلہ اگر تو فوٹوز آں بچارے بی وائی سی ہے، تو گاڑی ڈالا تا بھی نشتا اور گرمیں جاگہ بھی روگا ہیں، ہید چرگا ہیں، کشتیانی سرا بھی روگا ہیں، ہیلپ کنائینگا۔ تو اے وڑی ہم کوشش کناں کہ اے وڑی ہمے سکسیسفل کیسز انا، ایشنا ہم ہائی لائٹ کناں تاکہ دگہ فیمیل موٹیویٹ باں۔ ہمے کرا سک باز فیمیل آں ریکویسٹ پیدا ہیں کہ ہم جوائن کناں۔ شریں کہ شما پروگرام ہمارا انوائٹ کرتے، میں اے بھی شما پروگرام تبصرہ گوشاں کہ ہمے ریکروٹمنٹ ڈرائیو سٹارٹ بیگا ہیں۔ Hopefully end of this week or next week. تو ہر کہ بی وائی سی جوائن کنگا لوٹی، especially females, different religions, different caste, everyone is welcome to be part of it. بالکل، بالکل، گل چاروکاں، اجو شما اشکو کہ سکندر بزنجو صاحب ہمارا گو کہ ہر چیز زالبولے جو ایشی ٹیم جوائن کنگ لوٹی، جو انی ڈرائیو کنگا تھا نا شما، ہمائی تھا۔ جو نیکسٹ ویک آوے گی؟ نیکسٹ ویک ریکروٹمنٹ ڈرائیو ہے جی۔ ہرچی، گڑا شما ہما کانٹیکٹ چون بکنا؟ ہمیں سوشل میڈیا، @BYC Balochistan, انسٹاگرام، ٹویٹر، فیس بک، بلے ایشی علاوہ اما وتی ویب سائٹ لانچ کرتگا ہن دو لہتیں روچ ساری۔ ہمیں ایک سنگتے ہستیں باز قریبی ہیں، دوید نام انتے، he is Italian, U S ءَ بیسڈ ہیں، منی باز کوہنیں سنگتے، آ بزگا باز ہیلپ کرتا، ای پورا ویب سائٹ ہمیں کو ہیلپ کنگا، ڈیٹا کنسالیڈیٹ کرتا۔ اگر کسی را اپلائی کنگی تو بی وائی سی ویب سائٹ تا برو، byac.dev، ڈیو، اے ہمیں ویب سائٹ لنک ہے۔ صحیح۔ گل چاروکاں، ہر زالبولے جو چارگے آ انٹرسٹڈ ہے کہ شنے ٹیم ءَ جوائن بکنا، شن ما کار بکنا، دیما برواں، پلیز جوائن بکنے تا، من شمارا گوشگیا۔ Thank you very much. اور دگہ گپے ایشی، اگر ما بلوچستان ءِ یوتھ ءِ باروا گپ بجنیں۔ جی۔ جی۔ بلوچستان ءِ یوتھ ءَ کجا گندگے؟ بانک، بلوچستان ءِ یوتھ باز ٹیلنٹڈ ہے، سک زیادہ ٹیلنٹڈ ہے۔ انی تو کجا گندگے؟ یہ پوری سوال منی کمپلیٹ نہیں۔ انی تو کجا گندگے یہ؟ 10 سال پہلے تو کجا دیستا؟ اور تو فیوچر کجا گندگے؟ سے سوال ایک ساتھ من ترا داتا۔ 10 سال ساری من ترا بگوشیں، من وت گونڈوئی بوتگاں، من وت بلوچستان ءَ ونتگاں، گورنمنٹ اسکول ءَ ونتگاں۔ تو 10 سال ساری یوتھ، 5 سال۔ 5 سال ساری یوتھ اور مرچی یوتھ تا خاصیں چی ڈفرنس اما نہ گندگایاں۔ پرچا مئے ایجوکیشن سسٹم آ وڑ ایوالو نہ بوتا۔ یوتھ ہمیں چون دیما رو، صرف نوجوانانی تعداد، اے مطلب نہیں کہ یوتھ ہمیں کرا ایک سک مزنیں یوتھ ہے، اما ایشا چون اپورچونیٹی یوز کنا۔ یوتھ ٹیلنٹ ہما ٹائم کہتے ہیں جب تو ایشنا اپورچونیٹی دے، جب تو ایشنا ایجوکیشن دے، جب تو ایشنا پلیٹ فارم دے۔ تو پیسرا ایک زیادہ نہ بوتا، بلے مرچاں پلیٹ فارم پیدا ہیں، بی وائی سی ہیں، دگہ سک باز پلیٹ فارم ہیں، یونیورسٹی اسٹرکچر ہیں کار کنگا ہیں، فار ایگزامپل کوئٹہ بیوٹمز ہیں، خضدار یو ای ٹی ہیں، تربت یونیورسٹی ہیں، آد لہتیں یونیورسٹیز ہیں، تو گوادر ہیں۔ نو اے نوکی من اے چارگا ہوں کہ ہمیں فیوچر یوتھ سک برائٹ ہیں۔ Youth is thirsty of knowledge, ہمیں youth is thirsty of work to show the capabilities. آ صرف ایک پلیٹ فارم لوٹگا ہیں۔ اور تو ہر جگہ اگر من فرض کن تی سنگتاں گوں ملنا نا، ڈنی آں گوں، کسے اسلام آباد ہیں، کسے لاہور ہیں، آ ہر وقت من ایک ایگزامپل دیں کہ یار منی کلاس ءَ یک مردے بوتا بلوچستان اچ، اور یک مردمے ہی کافی بوتا ٹو ریپرزینٹ۔ تو مطلب ٹیلنٹ سک باز ہیں، ایشنا بس کیش ہم نہ کنگا، اپورچونیٹی یوز نہ کنگا۔ بالکل، بالکل۔ اگاں ما ٹیلنٹ ءِ گپ بجنیں کہ بلوچ مردم انچو ٹیلنٹ ءَ، جیسے مطلب زکگی پروگرام ءَ گپ جتگا آئی ءِ توکا۔ ایشاں کہ اگاں ما زالبولانی گپ بجنیں، زالبول چو وشی سرا دستکاری کناں، ڈریسز دوچاں۔ بالکل۔ جیسے اگر منا اے ڈریس گورائیں، اے دست سرا دوتکا، ایشی دستکاری انچو صاف ایں کہ ما یک اگر ڈن ملک ءِ یک فیشن ڈیزائنرے بزیری باز مزنی اور ما نا وانندہ ما بلوچا چی یک زالبولے چست بکنی۔ جی ہاں۔ اور دستکاری اگر گپ بجنی آ نندی، جیسے اگر میجرمنٹ میں گپ بجنی منا ڈریس گورائیں پندول۔ اے پندول بغیر انچو ٹیپا بغیر چیزاں چون ایکوریٹ نا پیشی ہے۔ پرفیکشن ہے۔ اگر ہمے ما زالبولا بوانینی گڑا کجا رساں؟ انش، انش، ما واری واری وت ہمے چیزا سوچ جنی کہ ایک ٹیلنٹ وداؤٹ اگر ایجوکیشن ہستیں، تو اگر شما اشنا پلیٹ فارم بدیت، اگر شما اشنا ایجوکیشن بدیت، شما اشنا آن لائن مارکیٹ پلیس بدیت، تو یہ کجا سر باں؟ کجا سر باں؟ ہمے گوشگیں، انی مئے ڈریسز جو استے میان استمانی سر بوتگاں۔ جی ہاں۔ بوتگاں۔ ہمودا مردمانا گورایاں باقاعدہ شوز بیگیں۔ چلو، جی۔ اے میان استمانی گپ جا، تو شتگے باز ترا تر و گردگے شوقے تو شتگے۔ گڑا ڈن ملک بابت منا بگو کہ در ملک اودا تو شتگے، اودا چے مردم سوچاں بلوچانی باروا، بلوچی کلچر باروا؟ کلچر ظاہر ہیں دوست بیتش، تو اگر کلچر ریپریزنٹ کنے، خاص کر اگر فیمیل ہے تو اگر اے پوشاکاں ہوتی ادا پشکاں گورائے کنے تو ترا کمپلیمنٹ رسی، ترا جست کنے کجا چاں۔ کلچر آونا باز دوست بی۔ میں یہ نوٹس کرتا کہ ہمیں کلچر عربا گوں باز ملی۔ مطلب ہمیں نند پادایگ، ہمیں ورگ، آ چیز، یک چیزے ہمیں سک زیادہ ڈنی ہر ککی کہتے ہیں۔ نو فرض کن انو منی بلوچستان منی چے ایونٹ یا منی لاتے سنگت آتا جرمن آتا۔ ہمیں پورا دیہات آتا نال ہفتہ یا مدہ بوتا۔ آوانی گپ ہمیش ات کہ سک زیادہ ہاسپٹیبل ہے مردم شما۔ ایکسٹریملی ہاسپٹیبل ہے، باز ہمرا عزت دے گا، اے وڑ اما ایکسپیکٹ نہ کرتا۔ آ پاکستان بوتگاں، پاکستان دگہ جاگہ بھی گشتگاں، بلے آ لیول آف ہاسپٹیلٹی کہ ادا رستہ اش نا، آ بلوچستان آ سک زیادہ اے چیز اچ سک زیادہ وش آں اور اے گپا را دیما پھیلائینگ ءَ ہر جاگہ رواں، ورڈ آف ماؤتھ کہ بھئی بلوچستان ءِ مردم اے وڑے نا۔ بالکل، بالکل۔ جیسے اگاں ما گپ بجنیں وتی پاکستان ءِ باروا، ادا بازیں مردم انچوش جو آنا بلوچانی باروا دگہ چیز سوچاں کہ باز غصہ والیاں، اے فلاں ٹمکاں۔ جب آئی بعد اگاں ما وتی گپ بجناں کہ جب پہلا وہ بلوچ سمجھتے کہ نا، جب سمجھتے کہ بلوچ گڑا منا چہ دیر بیتے کہ باز غصہ کا اے کا۔ جب ہما مردم منا چہ قریب بیتے، یار تو وہ شر ہے۔ گڑا وہ چی مطلب شر ہے؟ نہیں، نی پدا آیا نا ما گوشتا کہ میں کلچر چوشی، چوشی، لوگا توار کتگا، مردم چہ مل نہیں تا، وتی کلچر بارے میں گوشتا۔ نی آئی نی سمجھات کا کہ ہاں، مطلب، جو ما بلوچانی بارو سوچی آئی وڑ نیا، جب تک ما آئی ما وت نہ ملی، وت نہ روی، وت نندوگن مکنی، مارا سمجھا نہیں کہ کلچر چی۔ بالکل، اے اسٹیریوٹائپ آں، اے سسٹمیٹک اسٹیریوٹائپ آں، اے سالانی سال لگتا اسٹیریوٹائپ بلڈ کنگا۔ تو ہمرا آسانی نہیں اے چینج کنگا۔ تو کانسٹنٹلی ہم وت تو دگہ ہرچی کہ بلوچی شمئے پروگرام چاراں، اے ایز ایمبیسڈر بباں۔ ہر جاگہ رواں وتی کردار اچ، وتی گپاں اچ، وتی کار اچ، سوچ اے ہمے ایشان دیں کہ ہما بلوچانی ایمبیسڈر آں، ہمرا پچاری بلوچ چون آں۔ تو اے یکیں طریقہ چینج کنگ اسٹیریوٹائپس آنی۔ بالکل، بالکل۔ مردم وت ہمے گپا جنا کہ جیسے ما پہلا بلوچانی باروا چی سوچتا، جب ما روگا بیتگی خضدار سائیڈا بازیں تر و گردگی جاگہ ہستی کہ ما اودا رویں، مر بازیں مردم منا کتا کہ جیسے دگہ چاگرد مردم کہ مروے تو شما واپا نہیں آئے تا اودا۔ بلے جب ما شتگی اودا میں گاڑی خراب بیتا، ما گاڑی اشتارینتا، مردم وتی کار یل داتا، کمے مدد کتگی۔ Of course. آیا مارا نزانتا ما کئی کئی نے ڈائریکٹ مارا لسی وارینگا بیتگا، مارا ایون اچشی، میں وتی فرینڈ سرکل اتگا گوشی میں حیران بیتگا، آیا میں واسطے پسے زیبا کتا۔ بھئی، من شمارا گوشن نا کہ فرض کن اگر من وارے وارے وتی سنگتاں گو رہوں نا بلوچستانا، تو یک کوشچن ہے کہ یار، اے روڈ تو ویران ہے، فرض کن گاڑی شمے خراب ہو چے کنے؟ تو منی آنسر ہمیش ہے کہ من باز زیادہ سیف فیل کنا اگر منی بلوچستانا گاڑی خراب بھی ایز کمپیئر ٹو کراچی۔ کراچی ہم سیف فیل نہ کنا، ما وتی فون ءَ ساتیں، گاڑی خراب بو، ما وتی فون ءَ ساتیں کہ بھی کسے کہ منی فون ءَ با۔ آدا بلوچستان ءَ سوال پیدا نہ بی، اے وڑیں چیزانی۔ مطلب تو زانے، تو وتی فون ءَ یوز کنے، گاڑی ہر چونے، کسے کہ ضرور ہوشتی ترا ہیلپ کن۔ بالکل، بالکل۔ آ وہ گندا کہ گاڑی اوشتاتا نزانا کئی کئی ڈائریکٹ آئینا آپ گونی، یا لسی چیزیں گونی تی کارا ترا دے تو ور تو دم پڑتگی۔ نہ، نہ، ہیلپ کنا۔ پرچہ کمیونٹی ہے نا، بلوچستان ایک سکیں، امنو less than 10% of Pakistan's population. ایک کمیونٹی جوڑیں، different cultures, different religions coming together. تیبگا مسائل یکیں، تو سمجھاں، کلچر سینسٹیوٹیز سمجھاں، ہاسپٹیلٹی ایلیمنٹ سمجھاں، تیبیں چیزاں زاناں۔ پدا من جا سوچ کہ من یہ سمجھا نہیں اتکا، مردم بھی کم بیتگی، بلے اشا میں واسطہ پسے زیبا کتا۔ پدا آئی ءَ را نا چو وشی طرح فرائی کتگی، من گو فرائی نہ کتگی، گڑ سجی گوشاں۔ اور یہ میں بلوچی روایت ہے، تو کئی اگر ہرچی میں بلوچی مردمی مہمانی کسی کہتی یا وت اچو گیٹ ٹوگیدر کنی، گڑ سجی مسٹ ہے۔ جی ہو سر، اے بالکل ہما ہاسپٹیلٹی ہے، لہتیں کلچرل کوڈز ہے نا۔ فرض کا ہما ٹائم ما مزن بہ گیا تھا، آ وقت ہمیں کہ ٹریولرز ہاں، یہ ٹریولرز یک روچا کراچی سر نہ بوتگاں، تو ایشنا باز بریکس، سٹاپس زورگی بوتا نا۔ تو آ وقتا یک چیزے سک زیادہ مشہور ات، آ مہمان خانہ اتاں۔ تو ہر دیہاتا وتی مردمان جوڑ کرتا مہمان خانہ، آدا ٹریولر کایاں ننداں اور ہما کہ لوکل آں انہاں نان دیاں، مطلب فری آف کاسٹ۔ اے یک انڈرسٹینڈنگ ایت، کلچر انڈرسٹینڈنگ ایت کہ تو ہر چونیں ریلیجن اش کائے، تو ہر چونیں زبانی گپ کنے، تو اگر امے علاقہ اش گوزگا ئے، اگر امے اگر مہمان خانہ تک کائے، امے پہ عزت ہے۔ بالکل۔ ہمے گوشاں کہ آ وت ہمینچو آیانی جیڑہ بہ باں، بلے جب دگرے کئیت آیانی دیما انچو کنداں یا نا انچو، چی گوشنتی، نان و آپ و شام کناں کہ بس ہمیشاں۔ بالکل ہنچو، پاکستان ءِ پچ ڈائیورسٹی سک، سک سٹرانگ ہے۔ اما یک المیہ امے کرا کہ اما ملک اوورڈ اما ڈائیورسٹی چیرش نہ کنگا ہیں۔ Instead of stereotypes against Baloch, stereotypes against Pashtuns, ایشنا بایدے اما مرج کنا اور ہمیشانی شریں چیزاں ہائی لائٹ کنا کہ چون چون اے کلچر پچ چون دیما روگا ہیں as compared to the rest of the world. بالکل، بالکل دیما روگے۔ اور انی کی چیز باز منا شر لگے، جیسے میں وش نیوز تھرو جو کلچر ڈے ما سیلیبریٹ ماشاءاللہ، بالکل۔ کلچر ڈے نی، ہمیں کلچر ڈے شدیستا کہ میں پہلا کلچر چو ڈاؤن ورڈ روگا بیتا۔ جیو۔ کسا نہ زانتا کہ چی، چی نہیں۔ جب وش نیوز تھرو ما کلچر ڈے سیلیبریٹ کنگ اسٹارٹ کو۔ بالکل۔ مردم باز ڈیگریڈ کنا، گپ جنا، نیگیٹیوٹی، بلے اگر ترا، چی گوشنتے، 90 مردم تی سپورٹ ای ترا، چی گوشنتے، دلبڈی کنگئی ترا، 10 مردم اگر ترا دگہ چیز گوشی تو اے مچا، تو مچا۔ ما 90 مردم بچا۔ بالکل انشاء۔ بالکل۔ گڑا ہمدا چی ما کلچر ڈے جو اسی سیلیبریٹ کنگ اسٹارٹ کو۔ پدا نی ہمشی، نی منی یہ چیز باز شر لگی جو تعلیمی ادارے ہیں، اودا باقاعدہ جو بلوچ نودربراں ورنا ہاں، آ کلچر ڈے سیلیبریٹ جی ہاں۔ کنگے اور باز وشی وڑا جو استی کلچر پریزنٹ کنا میں۔ جی ہاں۔ اور جو میں بلوچی جو اگر میں یہ گوشی دو چاپی، ہاں۔ باز مردم انٹرسٹ زیرا ایشی توکا اور باقاعدہ جب دو چاپی کنا درو مردم یہ چیزیں جوائن کنا، جی ہاں۔ گڑا کس نہ چارے کہ کئے سندھی، کئے پشتون، کئے پٹھان، جی ہاں۔ کئے بلوچ۔ جی ہاں۔ درو مل کے ہمیں یک کے سرے سرا چی گوشنتے رقص کنا اور باز خوبصورت یہ چیز منا لگی۔ بالکل۔ اور مردم جو استی، بازیں مردم منا گوشتا کہ جو بلوچی ڈریسز گورا کنے، آج کل ٹرینڈنگ چل گیا۔ ٹرینڈنگ چل گیا، بالکل۔ بالکل۔ باز وش لگا۔ مانا بھی ڈریسز گورا کنگی، بلے انفارچونیٹلی جب ما آئینا ایشانی پرائز گوشا، آ منا گوشی، کیا ہم جہیز نہ بنا لے ہم نا؟ نہ، نہ، بلے آپ، اب نا تو یہ بھی شان دے کہ یک یک چیز دستا پہ جوڑے، بالکل، یک روچ کارے نہیں، سالانی سال لگی یک چیزی تو۔ نی پدا مارا یہ گوشا گوشی، تو مطلب اچو ایکسپینسو ڈریس ترا گورا موشی ای میں کلچر اور جب میں یہ ڈریس گورا کنی نا، پدا ما چاری کہ میں جو زالبول چنچو ہنرمند آں، آیانی ایشی توکا محنت، آیانی کل مردمانی گا دست توکا چچو رندا سچن پتری، آیانی سرین درد، درو چیز ای مگوشا مارا وتی ڈریس توکا نظر کہتی۔ جی ہو۔ پمشکا مارا ایشی قیمت دیگا بھی انچو چوشی نبی۔ پتہ ای پر تو ایک انویسٹمنٹ ہے، ای خراب نبی۔ خراب نبی۔ کراچی ڈریس بگر دومی سال بچار ایشی رنگ شتا یا درتا۔ اور دیگہ ایک شری جوڑے ای بیتا کہ باز انچے چے گوشنتی، درتکگا برانڈز وغیرہ جو آ مشینری سر ڈریسز بنینگیا جو کم نہاد توکا دگہ چاگردے مردم گرا گورا کنا۔ اور یہ چیز منا باز شر لگی۔ ہما مردم جیسے اگر ما بلوچاں من زانا وتی ڈریس چے گوشنتی اہمیت چی، من اشی سر 50,000 دات کنا۔ مدیاں۔ بلے جب دگریا را خبر نہیں آئی دلے کہ میں یہ چیزیں گورا پکن آ وہ نہ بالکل۔ اور آ نزان ڈفرنس آ نزان۔ من فرض کن، من وت پرسنلی من نزانی ڈفرنس آ۔ بالکل۔ بلے منی مات، منی گوار ایتی بزانن کہ اچھا یہ دستے، یہ مشین ہے۔ تو اگر کسے اگر نزان، اب پدا بھی کنگ لوٹی، اب سستا آپشنز ہستا، افورڈیبل آپشنز ہستا۔ نی گڑا ہمشی کہ ما باز باز منتوار آں، ما جو چے گوشنتی، برانڈز بنینتگا ایشاں وتی جو سستا نہاد بلوچی گد مشینری سر بنینا اور آیا پرچیز کنا، جو دگہ چاگردے مردم گورا کنا، جب ما آیا بلوچی ڈریس اتکا گندن، دل اتکا خوشی بئی یک فیکٹری کہ ما وتی کلچر انچو پروموٹ کتا اور دگہ مردم بھی شون کنگیا۔ بالکل انشاء۔ ڈریس گورا کنگیا۔ بالکل انشاء۔ اور من جب دگری گندے ڈریس منا وتے انچو خوشی نہ بی جب منا چہ بلوچی ڈریس گورا۔ جب دگری گورا بی نہ منا باز خوشی بی۔ من اے درسے گپ کتا نی، من اے بگوش کہ شما ہیلتھ اینڈ ایجوکیشن سرا ہم کار کنگ ءَ اتاں، گڑا میں ایجوکیشن بابت ءَ گپ جاں، من بگو ہیلتھ چی ایشوز ءَ سجین ءَ چہ زیادہ بلوچستان ءَ گندگ؟ ہیلتھ ایک سک مزنیں بانک ایشو ہے، ہمیں ڈاکٹرز آنی قلت ہیں، ہمیں سٹاف ءِ قلت ہیں، مشینری ءِ قلت ہیں، سک مزنیں مسئلہ ہے ہمیشہ۔ نو فرض کن دیہاتانی ایریاز آں، آوانا ٹریول کنگ ءَ لوٹی یک شہر یا تاکہ بیسک ہیلتھ کیئر بزوراں۔ نو فرض کن خضدار، سک خضدار تی ملک ءِ درستاں مستریں ڈسٹرکٹ ہیں۔ پورا پاکستان ءِ مستریں ڈسٹرکٹ ہیں۔ قلات ڈویژن تا کہتے ہیں، which is the largest division if I'm not mistaken۔ Khuzdar تا نو ہنویں دورہ نو یک ضیاء الدین لیب پچ بوتا۔ اچھا، یہ ساری لیب تک نہ بوتا۔ لیباں پہ یا تو ما فل خستہ حالتاں تا خرابیں سوچناں گوں، یک کمپاؤنڈرے ترا یوز کنگا ایں۔ تو آ کہ کسے وتی ہیلتھ ءَ سیریس زوری، آ بزگ گڑا بس ءِ ٹکٹے زوری وتی فیملی ءَ گوں، آ کہ کراچی ءَ ادا جاگہ نی، ادا بزگ روڈانی سرا ایں یا جناح ہاسپٹل ءِ دیما نشتا، کسے رو ادا ٹیسٹاں کنائینی، لیباں گڑا چاری بچی ہوں۔ نوں ضیاء الدین ءَ پچ بوتا، مطلب اے 21st century ءِ تہا اما ہنچو پشتا ایں کہ لیب نوں اتکا خضدار ءِ تہا، نوں اے ٹیسٹاں برگا ایں، کراچی ءَ چے کنگا ایں، ایویلویٹ۔ تو سک باز مشینری ءِ مسئلہ ایں، ڈاکٹرسانی مسئلہ ایں۔ تو اما چے کنگا ایں بی وائی سی ءِ طرفا چ، پرماننٹ سلوشن امے کرا نیست ایں، بلے اما یکے تو اویئرنس کیمپینز کنگا ایں اور دومی پاپ اپ کلینکس۔ نوں اویئرنس کیمپین، فار ایگزامپل، دو انچیں ٹیبو ایں ٹاپکاں، زالبول ریلیٹڈ، مینسٹرل ہائیجین ءِ سرا، بریسٹ کینسر ءِ سرا، بلوچستان ہمے کنزرویٹو ایریا ہے تو اے چیزاں سرا گپ نہ بوتا۔ اما کوشش ایں ہمے کہ نوجواناں اے ڈفرنٹ مائنڈ سیٹ ءَ پیدا ایں۔ بالکل۔ اے چیزانی سرا گپ کنگا ایں۔ تو اما بریسٹ کینسر اویئرنس کرتگاں، سیشنز ان کوئٹہ، قلات وڑیں ایریا بھی کرتگاں۔ ڈاکٹر سہیل ہمے کیمپین ءَ لیڈ کرتا دادا، پدا خضدار اور مستونگا، مستونگا آسما، یکے ہستے ہمے والنٹیئر ہے، چیمپئن ہے، آ لیڈ کرتت چی فیمیل مینسٹرل ہائیجین ءِ سرا۔ پاپ اپ کلینکس ہم کنگا ایں، نوں فرض کن ڈیزاسٹر کہتے ہیں، ادا درستاں زیادہ مسئلہ ہیلتھ ءِ بیتے۔ یکے تو تی گس تو تی رو، بلے because of the floods سک زیادہ جراثیم کایاں، سک زیادہ انجریز کایاں اور ہمیشانی وجہ سک زیادہ بیماری کایاں اور صاف آپ بھی نہیں ورگے نا، تو یہ بدتری کا بیماریاں نا انکریز کنا۔ تو ما کوشش ہمیں کنا کہ ادا پاپ اپ کلینکس جوڑ کنا، 1 ڈے، 2 ڈے، 3 ڈے کلینکس، فری کلینکس، ادا بیائے مخلوق ہیلپ کنا۔ ہمیں یکے ہنو میں چیمپئن ات میرجا مری، ہمیں یکے کوہلو ہم کلینک جوڑ کرتا اور تقریباً 300 سے 400 مردم پر ڈے ہم ادا علاج بہ گئے۔ باز زبردست، باز شریں جوڑ شما کنگ ءَ اتاں۔ اور منی وش نیوز ءِ طرفا چی، منی طرفا چی شمارا نیک خواہشات اور نیک دعائیں شمے واسطہ۔ بلے انو وہد بیتے گونڈوے بریکے، گلے چاروکاں من نہ لوٹگیاں کہ ادا کوئی ما بریک بزیرگ، سکندر صاحب اتکا مچو مارا ٹائم دے گے۔ مجھے جیت کو میں بریک بزیرا۔ بلے انو یک وہد بوتا گونڈوے بریکے، بریکے زورے، بریک ءَ پد مراگش برجا کنے۔ ماہر معیشیات و چاگردی کارکن سکندر بزنجو ءِ جہد ءِ برورد ءَ بلوچستان ءِ 70 میتگاں 40,000 ءَ چہ گیش پدمنتگیں مردماں انسانی امداد دئیگ ءِ واستہ 260 ءَ چہ گیش رضاکار کار کنگ ءَ انت۔ بلوچستان یوتھ ایکشن کمیٹی ءَ کورونا ءَ چہ اثرمندیں 15,000 خانداناں ریلیف داتہ، آئی ءِ سبب ءَ چہ بل گیٹ ءَ وبائی مرض ءِ یک گمنامیں ہیرو ءَ منتگ۔ سکندر بزنجو ءِ نام ورلڈ اکنامک فورم، WCF ءِ گلوبل شیپرز کمیونٹی ءِ شور و سلاہی کونسل ءَ ہم ہواریں، ڈووز 50 ءِ ہم بہر انت۔ سکندر بزنجو بلوچستان یوتھ ایکشن کمیٹی ءِ کو فاؤنڈر و آئی ءَ اے کمیٹی مشترکہ بنشت ہم ایر کتگ۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، من زاناں شما انتظار کنگا بیتگے کہ کدی جو استی مئے وشی سہبے مراگش پدا اسٹارٹ بہ بی، بریک باری کدی ہلاس بہ بی، بلے شما بریک ءَ بھی بچارے تا کمو کمو وتی اسے چاہ بہ بنائینت، وتی اسے چائے بنینت ورگے۔ گل چاروکاں، نی شمارا من چو گوشاں کہ شمے ہوسٹ مراگش انٹرسٹنگ کا، مرچی مراگش تو کبھی کچھ کچھ انٹرسٹنگ استی۔ جو مئے گیسٹ ای آئی ءَ را پتہ نہیں کہ مئے شما مرچی کنگئی چی۔ کنگئی چی۔ شر من شتاں۔ کیا سوچ رہے ہیں، کیا ہونے والا ہے؟ چی سوچگے؟ کچھ ایکٹیویٹی ہے، چی ایکٹیویٹی بھائی؟ ہم کراٹے کروائیں گے۔ کراٹے کروانے ہیں یا I don't know, could be anything. ہرچی کرت کرے۔ اے نہ کراٹہ نہ کروائینگی، ترا ما استے یک کسانی ایکٹیویٹی کنگی، کوئز ہے۔ صحیح۔ گڑا آئی توکا مئے کرے اسکرین ہے، مئے اسکرین ءِ سر ترا سوال پیش داریں اور ترا آئینی جواب دے۔ ہاں، منی دماغ تا اسکول ختم بو بس۔ سوال جواب ختم بوتے گا۔ اور دیکھ، اور میں ترا لائف لائن بھی رہا۔ صحیح۔ کوئی یک انچے سوالے آئی توکا ما ترا آپشن دات کنا، اگر ترا آپشن لوٹی۔ صحیح۔ اور آئی لائف لائن تو کلی یک رندے استعمال کت کنے۔ چلو۔ ٹھیک ہے؟ نوٹڈ۔ اگر منا کمو ترس ات، گڑا من وت بھی دات کنا۔ گڑا ما لوٹا گلے چاروکا من وتی کوئز ءَ اسٹارٹ بکنی۔ شما چی سوچتے کہ مرچی مئے کوئز ءِ توکا ما چونے سوال جست کنی؟ اگر شمے دماغا بھی سوال استی کہ کہ ما وتی گیسٹ ءَ را کجام سوال ءَ جست بکنیں، گڑا جہلا کمنٹ سیکشن ءِ توکا شما سوال ءَ لکھتا، ایک ما جواب ہم بہ لکھتا تاکہ مارا پتہ بہ، اگر شما آپشنز دے، گڑا آپشنز بھی بدے تاکہ ما کجام کجام آپشنز ایر بکنیں وتی گیسٹ ءِ کرا چے۔ گڑا نیکسٹ مئے مراگش ءِ توکا ہرچ گیسٹ کئیت، ہما گیسٹ ءَ ما سوال ءَ جست کنیں، اور جب اے سوال ءَ ما گیسٹ ءَ جست کناں اور شمارا جواب پتہ آیاں، گڑا شما بھی جواب بدیتا کمنٹ سیکشن ءِ توکا۔ ما چاراں کئی جواب پہلا اتکا، ما کمنٹس واناں۔ گڑا ما لوٹاں کہ مئے اسکرین والا بابا جی مارا مئے سوال ءَ پیش بدارے کہ مرچی کہ مئے سوال پہلا کوئز ءِ سوال چی اے؟ اسکرین والا بابا جی۔ او! سوال یہ ہے، سوال استے ایشی، میں سوال ءَ اردو ءِ توکا بھی گوشاں اور سوال ءَ میں بلوچی ءِ توکا بھی گوشاں۔ چیا کہ مئے پروگرام ءَ کالی بلوچ نہ، دگہ چاگرد ءِ مردم بھی چاراں۔ گڑا جو مئے اسکرین ءِ سرا گندگ ءَ تاں، یہ پنچ، اگر مشے نا 5 کلدار والا نوٹ، یہ 5 کلدار والا نوٹ ما درساں جو استی زرتا، چیز گتا، ادا اودا خرچ کتا۔ بلے جب ما چارتے 5 کلدار والا نوٹ ءِ سرا اے جو تصویر بنتا، کجے تصویر ہے؟ اے تصویر کجے تصویر ہے؟ ایشی ما اردو ءِ تہا گوشاں کہ یہ جو 5 روپے کا نوٹ ہے، ہم سب نے یوز کیا عموماً، کیونکہ ویسے نا جب یہ 5 کا نوٹ آیا تھا، سب لوگ عیدی میں یہ 5 والا نوٹ دے رہے تھے، جو بہت غلط ہے، شکر ہے بند ہو گیا۔ شکر ہے یہ بند ہو گیا۔ اور اس 5 کے نوٹ پر یہ جو تصویر بنی ہوئی ہے، بہت خوبصورت تصویر ہے۔ یہ جگہ کون سی؟ جو ہم پوچھیں گے ہمارے جو آج کے گیسٹ سکندر بزنجو صاحب سے، وہ ہمیں بتائیں گے کہ یہ جگہ کون سی ہے۔ بتائیے گا ذرا، کجام جاگہ؟ اے جاگہ بانک کہ منا کمے پورٹ لگگا ہے۔ پچا تو کرین ءَ گندگا ہے نا؟ تو اے پورٹ واسطے، اب میں کجے پورٹ ہے؟ گوادر، گنجیں گوادر ہے۔ پکا؟ 100%۔ 100%۔ بچا میں ترا آپشن بھی دات کنا، چیا میں جب گیسٹ کائے میں نہ لوٹا کہ آئی ءِ پہلا جو جواب ہے غلط بھی بھی۔ لاک۔ گڑا میں اگر تو لوٹے میں ترا آپشنز بھی دات کنا یا ترا یک دیگہ چانس دے تو تی جواب بدل بھی کت کنے۔ کانفیڈنٹ ہاں۔ اوکے، لاک بکنانی؟ اوکے۔ پکا؟ ہاں۔ پکی بات؟ 100%۔ اوکے۔ نی گڑا میں جو استی گل چاروکا گیسٹ آ سجنا چہ پہلے ہی نوٹ چارت، ایشا گو کہ پورٹ ہی، بلے پورٹ کجا گی؟ گوادرے گی۔ گوادرے گی۔ شمارا چے لگی جاگہ گوادرے انا؟ نی بلے ایشی جواباں من و دات نہ کنا۔ نی ایشی جواباں ما لوٹا کہ میں اسکرین والے بابا جی مارا اے جاگہ بگو کہ اے جاگہ کجام اے، ایشی جواب صحیح بیتا یا غلط بیتا۔ ترا چے لگی، سکندر صاحب، 100% شر ایں؟ من گوشی شر ایں کہ من جواب داتا۔ نی من جست کنگ لوٹگیاں گلے چاروکانی کرا، گلے چاروکاں اے جاگہ پکا بلوچستان ءِ جو استی گوادری انا۔ تو چے نام تو؟ گنجی گوادر۔ گنجی گوادر۔ گنجی گوادر۔ گوادر ءِ بارو مارا بگو کمو۔ شتگی جاگہ؟ ہاں جی، ہو، من شتگاں۔ گوادر باز خوبصورتیں جاگہ ہے۔ گوادر ءِ مخلوق باز خوبصورت آں، باز وشیں مردماں، مہمان نوازاں۔ گوادر ءَ یک تئی ہیمر ہیڈ ہستیں۔ Beautiful place, it's a deep sea port. Screen والا بابا جی نی مارے جواب ءَ جلدی شو بکن کہ جواب چی اے ایشی ءِ۔ ما چارگ لوٹگے کہ جواب صحیح داتا سکندر صاحب ءَ انا۔ ما جواب ءِ انتظار کنگے، جواب اسکرین ءِ سرا شو بکنتا، جواب چی اے؟ کریکٹ۔ گلے چاروکا جواب شر اے۔ اے جو پکچر بنتا 5 والا نوٹ ءِ سرا، اے پکچر استی، چی گوشنتی، گنج گوادر، بلوچستان ءِ جاگہ ہمائی پورٹ۔ باز شر جواب داتا۔ دگہ سوالے طرف ہم برویں۔ چی رسی منا سوال جواب نی؟ ہچ نہ رسی۔ Next round. مطلب سوال جواب تو کہ اے میں وشے میگزین، میگزین تئی بیت۔ پرفیکٹ۔ Thank you. Magazine باز تئی۔ بہترین۔ اور اگر تو کوئی جواب غلط دے، میگزین ہم واپس ہی نا۔ اے چونیں طریقہ ہے؟ نیگیٹو مارکنگ بھی بیت یعنی کانا۔ منی۔ اے تئی نی من ترا گوشاں کہ تو کمو میں جو اسٹوڈیو بنتا، وتی نظر ادا چکریں۔ چیا بچہ من ترا یک انچیں سوالے ہم جست کناں چہ میں اسٹوڈیو اچ بیت۔ اسٹوڈیو من تی چارتاں، باز خوبصورتیں اسٹوڈیو۔ باز خوبصورت ہے اور یہ خوبصورتی توکا دگہ چیز بچار۔ کوئی بھی سوال بیت کاں۔ شر۔ کوئی بھی سوال بیت کاں۔ کوئی بھی۔ اوکے۔ کچھ بھی۔ گوادر کجام کجام جاگہ شتی، کجام جاگہ تر دوست بیتا؟ گوادر جنت بازار۔ جنت بازار۔ جنت بازار۔ جنت بازار۔ پورا گوادر خوبصورت ہے ماشاءاللہ۔ اوکے۔ پھر تو منے یہ بگو ترا پینٹنگز وغیرہ دوست با؟ جی ہو۔ پینٹنگ منا دوست بھائی۔ دوست بھائی۔ پینٹنگ پرچیز کوتا کوئی یا گفٹ ملتا؟ جی ہو۔ دوئیں۔ دوئیں؟ ہاں، سجن چہ خوبصورت پینٹنگ تی کجام ہے ترا دوست بھائی؟ یکم پینٹنگی ٹرکی اچ گتا تھا، باز خوبصورت نیت۔ ایک سینری ہے جوڑے۔ باز منا وش لگے تت۔ نی گڑا ما ترا یک سوالے جست کنی پینٹنگ ءِ بابت ءَ۔ ہاں۔ آ چیزا ما ترا اسکرین ءِ سرا شو کنی، یک پینٹنگ ءِ ترا پیش داریں۔ ترا آ گوشگی کہ آ پینٹنگ کئیگی جو باز مشہور آرٹسٹ بلوچستان ءِ۔ گڑا اسکرین والے بابا جی مارا پینٹنگ ءَ شو بکن اسکرین ءِ سرا۔ اسکرین ءِ سرا اشی مئے پینٹنگ شو بیت۔ اے پینٹنگ ءَ بچارتاں۔ گل چاروکاں، اے پینٹنگ بلوچستان ءِ یک باز مشہور آرٹسٹے ءَ جوڑ کتا۔ آئی آرٹ ءِ، یہ یک آرٹسٹ کئے؟ آئی جواب اگر شمارا پتہ ہے، شما اے پینٹنگ چارتا، شما منارا بگوشتا کہ جو استی پینٹنگ کئیگی؟ اے کامنٹ سیکشن۔ نوجوانی پینٹرے؟ آپشن دات نہ کناں، اگر تو لائف لائن زیرے ترا دیاں۔ ہاں، لائف لائن نہ زیرے۔ احمد؟ پینٹر نام احمد ہے؟ پکا؟ پکا نہیں نا۔ لائف لائن دے۔ لائف لائن؟ ہاں۔ اوکے۔ لائف لائن ءِ توکا چنچو ترا آپشنز لوٹی؟ یکی۔ یہ یکی آپشن نبی، یکی جواب دو بھئی بدے، گڑا۔ دو آپشن بدے، آؤ۔ اوکے، دو آپشنز ترا ما اے دیاں کہ، اوکے، حیدر بن سکینہ، دومی توکا ما ترا دیاں اکرم دوست۔ اولی کیت؟ اولی آپشن کیت؟ فرسٹ۔ احمد بن سکینہ۔ من ترا گو احمد تو اشتے نا۔ دومی اکرم دوست۔ گل چاروکاں، اے پینٹنگ ءَ بچارے تو نی منا پینٹنگ ءَ بگوشتاں کہ کئی پینٹنگ ہے؟ اکرم دوست۔ اکرم دوست۔ پکی بات؟ ہاں۔ لاک کر دیا جائے؟ لاک۔ لاک ہی بکنا پکا۔ 50 کروڑ کا سوال ہے، پر 50 کروڑ تو ملیں گے نہیں۔ میگزین کا سوال ہے۔ میگزین ہے۔ اب میں نا، یہ میرے پاس یہ جو گملہ رکھا ہے، واس، وہ میں آپ کو دے دوں گی، اگر صحیح ہوا تو۔ اگر صحیح ہوا، ایک ایک پینٹنگ مجھے آپ اتار کے دیں یہاں سے۔ پینٹنگ؟ چلے ٹھیک ہے، پینٹنگز اتار کے دے دیں گے آپ کو، اگر صحیح ہوا تو۔ اوکے۔ ٹھیک ہے، کیا لگتا ہے، صحیح ہوگا؟ میرے خیال سے صحیح ہوگا۔ پکا؟ پکی بات؟ 100%۔ آپ کو، اچھا، مجھے یہ بتائیں کہ جواب کا تو ہم انتظار کریں کہ ہمارے جو اسکرین والے بابا جی کب ہمیں جواب دیں۔ انچو کہ گلے چاروکاں، میں شرح پینٹنگ کے بابت ہے، جس کو کہ پینٹنگ کئیگی، اشی ہمارا اے جواب دات کہ شرح لائف لائن لوٹی۔ گڑا شتی لائف لائن استعمال کتے، شرح ما دو آپشنز داتگا، آپشن ءِ توکا ما اے گوشتگا کہ اے پینٹنگ احمد بن سکینہ ہے یا اکرم دوست۔ اور اشیا اے توکا چے جواب زرتا آپشن نمبر 2، اکرم دوست۔ نی ما اے چارگ لوٹی کہ اشی جواب راستے یا انا۔ تک تک۔ اشی جواب راستے انا، اشی جواب نی وہ مارا میں اسکرین والا بابا جی دنتی کہ اشی جواب مارا صحیح داتا یا انا۔ ما چارگ لوٹی اسکرین والا بابا جی، اشی جواب مارا برسی۔ میں ادا کولے مردمان دک دک ہو رہے دل میں۔ دک دک، دک دک۔ کیا ہوگا اس کا جواب؟ صحیح ہے یا نہیں؟ واو! میگزین ایک اور مرتبہ لے لیں آپ۔ کیا چیز؟ میگزین ایک اور مرتبہ لے لیں۔ دو دفعہ لے لیں، ٹھیک ہے۔ جواب بالکل صحیح تھا۔ آپ شوق ہے آپ کو کون سے، جیسے کجام پینٹر طرح، اچھی گوشنتی آرٹسٹ طرح پینٹنگ وغیرہ دوست با؟ I like Ahmed's painting as well, اکرم دوست صاحب۔ احمدی ہم نے پینٹنگ میں وجہ احمدی نام نہیں پرچہ احمدی پینٹنگ کم میں انچکا آئی ایبسٹریکٹ کم میں ڈفرنٹ ہے۔ Recently got a painting from لالین محمد شاہی، خضدار نشتہ۔ باز خوبصورت پینٹنگ ہے، پہ من جوڑ کرتا۔ اور پینٹنگ کے گما آ رسک بھی باز وش۔ باز خوبصورت، باز خوبصورت۔ بلوچستان و تو سیل کتا، تو رنیں ملکا بھی شتگے۔ بلے یک مترا انچیں جاگے پیش دارے، یک کیفے جو باز بہترین جوڑ بوتا۔ اور آ بلوچستان ءِ پہلا یک انچیں کیفے جو جوڑ بیتا۔ نی من ترا پیش دارگیں۔ اسکرین والے بابا جی مارا شو بکن کیفے پکچر ءَ اسکرین ءِ سرا۔ اے کیفے ءَ تو گندگے۔ بوٹ ءِ سرا بنتا، باز خوبصورتیں کیفے۔ اے کیفے کجے گے؟ کجائیں؟ کجائیں؟ اے کیفے کجائیں؟ Life line. گل چاروکاں، شمارا من اردو ءِ تہا سوال ءَ گوشاں۔ یہ کیفے ہے جو بہت ہی خوبصورت ایک، جو ہے، اگر ہم بات کریں، کشتی جہاز پہ بنی ہے، ایک چائے کا ہوٹل ہے، بہت ہی خوبصورت ہے۔ یہ بلوچستان کی جگہ ہے، میں اتنا بتا دوں کہ بلوچستان میں کون سی جگہ یہ کیفے واقع ہے۔ اس کے لیے آپشنز نہیں ملیں گے۔ نہیں ملیں گے۔ نہیں ملیں گے۔ تین گیسز کر سکتا ہوں؟ میں خود گیس کروں گا۔ خود آپ ہی نے جواب دینا ہے، جواب وہ ترا ہی دیگی ہے۔ من سئے گیس کراں، تو اے سیانا ایز اے آنسر بزو اور پچا ایش کجام فٹ بیتا۔ من ایشی ناما زاناں۔ میں، I have seen it in the social media، میں ایشی ناما زاناں۔ ایگزیکٹ جاگہ ما 100% نیاں۔ 100% بوت کن گوادر ہے۔ پرسنٹ شور ہے جواب ہے۔ بوت کن گوادر ہے۔ کجا؟ بوت کن گوادر۔ پکا؟ پکا نہیں نا۔ پکا نہیں؟ نا۔ شریں، آپشن لوٹے؟ آپشن لوٹے، من زاناں کہ آپشن یک شرط ہے، ترا منی میگزین واپا کنی۔ میگزین تو دو چکر ما آنسر داتا۔ تو یکے مائنس کرنا۔ شریں، یک رندے من واپا کا۔ صحیح ہے۔ صحیح۔ گڑا من ترا آپشن دیاں، گلے چاروکے شمے کرا آپشن لوٹے چیئے 100% شور نہیں وتی جواب اتکا۔ گڑا من شرا آپشن اے دیں کہ یہ پسنی، گوادر۔ پسنی، گوادر۔ پسنی، گوادر۔ اے وتی جواب ءِ توکا شور نیا سکندر بزنجو صاحب، تو انچو ایکٹیو ہی۔ کجا کجا نا مرچی ادا نشتہ من وتی جواب ءَ۔ من چاہ ورگا ایکٹیو نہ۔ بچہ تئی آپشن فیئر نہ۔ تو دوئیں پورٹ سٹی آنی آپشن داتے کہ من زانے پورٹ سٹی ہے کہ سمندرے اور ایک کشتی ہے۔ بالکل، بالکل، بالکل۔ گڑا بچہ آپشن بھی مردم انچے بدے، نی من ترا بگوشاں کلانچ۔ ہما والا تجھے نظیر، گڑا آپشن بھی مردم انچے بدے نا۔ پاکستان پورٹ کلب۔ گوادر۔ گوادر؟ پکی بات؟ ہاں۔ لاک بکنا؟ بکن۔ گلے چاروکاں، شر جب ما اے چوشن دی کیفے پکچر پیش دات، ایشی گو کہ شور نہیں وتی جواب ءِ گما کہ گوادری انا۔ بلے شیا آپشنز لوٹے۔ من شر آپشنز دات۔ گڑا آپشن ءِ توکا بھی انگہ شیا گوادر چیا؟ چے وجہ ءَ تو گوادر سلیکٹ کو؟ پرچہ گوادر کمیں ڈیولپڈ ہیں، آدا مخلوق ءِ روگ آیگ زیادہ ہیں ایز کمپیئر ٹو پسنی۔ پسنی ءَ بھی ظاہر ہے ٹیلنٹڈ مردم باز ہیں، بلے گوادر ءَ ڈنی مخلوق ءِ روگ آیگ باز ہیں۔ اے وڑیں چیزاں نا گوادر اٹریکٹ کرتگ مخلوق ءَ را۔ اوکے، گڑا نی ایشی جواب نہ منا پتہ ہے، منا پتہ ہے۔ ترا پتہ نہیں۔ شی جب منا اور منی اسکرین والا بابا جی، ارے شی جو سے جواب خبری نہیں، ما لوٹاں، میں اسکرین والا بابا جی مارا پیش بدارے کہ سکندر صاحب جواب صحیح داتا یا غلط داتا۔ ما چارگ لوٹی، مارا انتظار مکروائیں۔ میں میگزین مارا واپا بھی ملی یا نہ ملی، چارے چاہیے بھائی۔ میگزین ٹپے لگے۔ چی میگزین نہیں منی کرا۔ ہو، واو۔ یعنی سہ چکر میگزین منی کرا۔ سیمی چکر دے گی۔ گڑا گلے چاروکاں، اے وشے کیپے فرسٹ ٹائم جوڑ بوتا بلوچستان ءِ گنج گوادر اور باز خوبصورت اے کیفے۔ من اگاں نہ شتگاں، بلے من اشی ویڈیوز وغیرہ چارتگاں، جو ڈاکومنٹریز آں اشی ءِ، جو مردم اودا نشتگاں، چو وش وشا، چے گوشنتی، سیلاب ءِ دپا نشتگاں، چاہ ورگیاں، چو باز وشی خوبصورتیں نظارے۔ اور چے گوشنتی، اگر چے گوشنتی، جب نوک نوک روت، چی گوشے، سورج غروب ہونے ما۔ ہاں، اے وہی تھی۔ گڑا چو وش نظارے اور کپے چاہ بھی مردم۔ باز بہترین، باز بہترین۔ اور اے جو سے کیفے موشا ہما مردم جو بلوچستان ءَ روگ لوٹی، بلوچستان جیسے باز مردم خواہش کہ برواں، جی۔ گڑا شما برویتا ادا ضرور وزٹ بکنیتا، باز وشی جاگے۔ من بھی رواں، گڑا شمارا حال دیں، شما بیایتا ہمودا من ملاقات کنگے۔ اردو ءَ بھی بگوشش، باز مردم رو نہ گوادر ءَ۔ ہاں، گوادر۔ گوادر ءِ کیفے اور منی دل انی مانی انی روگے واسطہ، بلے انی میں تو شوق انی کہ میں شت نہ کناں۔ روگے واسطہ میرا ٹائم لوٹی۔ گڑا تئی واسطہ دگہ ایک سوال ہے۔ تئی پسندیدہ سوال؟ ہرچون ہے۔ ہرچی؟ ہاں۔ اوکے۔ تو منے سوال بگا، سوال میں تری جست کناں۔ من ترا سوالے بگوشاں، تو منا سوالے جست کنے۔ بالکل، انا۔ جب تو منا سوال گوشے، گڑا منا ظاہر سی بات ہے، جواب بھی خبر ترا را بھئی گڑا فائدہ۔ منا وتی میگزین زیرگی ہے، گڑا من ترا دگہ سوالے جست کناں۔ دگہ کوئی سا سوالے۔ شر، اے چیز مگون، تو منا بگو گوادر کجام خوبصورت جاگہ، بلوچستان کجام جاگہ سجنے چہ زیادہ تر دوست بی؟ منا بی بی، ہمے وتی ضلع سک زیادہ دوست بی خضدار۔ خضدار باز وشیں جاگہ۔ خضدار تا دگہ سک باز انچیں بیوٹیز ایں، مولا چٹوک ایں، دگہ وڑی جاگہ باز خوبصورت ایں۔ باز، آئی علاوہ؟ آئی علاوہ منا دوست بی ہنگول ہے، ہمے کہ مڈ ہلز ایں یا مڈ والکینوز ایں، اے منا باز دوست بی، منا فیسینیٹنگ لگاں باز۔ نی ما ترا پیش داری یک دگہ یک پکچرے۔ جو تو آئی ءَ بچار اور مارا بگوش اے کئے۔ ما گوشاں کہ پکچر ءَ شو بکنے مئے اسکرین ءِ سرا۔ اسکرین والے بابا جی مارا پکچر ءَ شو بکاں۔ ما چارگ لوٹی کہ اے پکچر فیس جی پورا ظاہر نہیں۔ اے بلوچستان ءِ یک باز عظیم مردمے، اگر بالکل۔ لیڈر ءِ گپ بجاں۔ واریر ہے۔ میر چاکر خان ہے۔ کئی؟ میر چاکر خان۔ میر چاکر۔ پکی بات؟ ہاں، ایشی سٹیچوز ہستاں بلوچستان ءَ، تربت ءَ بھی ہستاں، کوئٹہ بھی ہستاں۔ پکی بات؟ جی ہاں۔ انچو شور ہے۔ شورٹی؟ ہاں۔ ڈن بکنانی؟ پکا؟ 100%۔ میگزین واپس دے، کپا بھی دیے، ترا چائے بھی مانے۔ پکی بات ہے، ہاں۔ لاک ہی بکنا؟ لاک کریں۔ 50 کروڑ کا سوال پر نہیں ملیں گے۔ 50 کروڑ کا سوال پر نہیں ملیں گے۔ 50 کروڑ دعائیں۔ پر میں یہی بولوں گی، پر نہیں ملیں گے۔ گلے چاروکاں، یہ جب ما پکچر پیش دات، ایشی ڈائریکٹ یہ جواب دات ایشی، گڑا ما لوٹا کہ اسکرین والا بابا جی مارا شو بکاں کہ یہ جواب چی ایشی۔ ما چارگ لوٹگئے، ما انتظار کنگئے کہ ایشی جواب صحیح داتا یا غلط داتا۔ ہماری نظریں اسکرین پر، گلے چاروک بھی انتظار توکے ہیں کہ جواب صحیح بیتا یا غلط بیتا۔ باید صحیح بھی۔ کمو کیمرے میں گیسٹ نے میں چکرینے تے بچے چوں اسکرین چارگئے جواب صحیح مارے نا۔ جواب، جواب، جواب۔ جواب ما چارگ لوٹگیں کہ جواب صحیح ہے نا۔ مارا پلیز جو میں اسکرین والے بابا جی انتظار مکروین، من اشتہی مارا وتی جواب لوٹی۔ جواب، انتظار، انتظار، انتظار۔ ٹک ٹک 1، ٹک ٹک 2۔ جواب پیش کیا جائے۔ او واو۔ شزانہ۔ چائے لے لے میری۔ Thank you. منا تو داتے گئے ہوتی ہے منا۔ باز شر جواب دات۔ اشی بارو مارا نی ترا گوش۔ بگوش۔ بگوش۔ اشی بارو تو مارا بگوش۔ تو من جواب داتا، تو باید منا بگو۔ جواب تو داتا۔ ہاں، جواب شر بیتے۔ تو منا بگو۔ نی ترے اشی باری ترا گوشگی۔ اے بلوچی ہسٹری ءِ تو ایک مزنیں واریر ہے میر چاکر خان۔ ایشی ایون تو اگر لاہور ءَ بروئے تو یک انڈر پاسے بھی ہمیشی نام ءِ سرا جوڑ ہے۔ گلے چاروکاں، نی ما انچو کہ شما زانتاں، ما مئے کرا سکندر صاحب نشتہ، ما ایشرا گوشت کہ تو وتی نظراں، پہلا ترا گوشت کہ مئے اسٹوڈیو ءَ چکرین، ادا چہ بھی ما ترا یک جستے سوالے جست کنی۔ ہاں۔ نی اے سوال چی اے؟ اسکرین ءِ سرا مئے شو بکنتا۔ یہ مئے اسٹوڈیو ءَ شی باز خوبصورت پکچرے۔ جی ہاں۔ یہ باز بہترین سنگرے بلوچی۔ بالکل۔ یہ کئے؟ شی نام ہمارا بگوش۔ اور شی یک سوتے۔ شپ چہ بلوچستان ءِ ہر مردم زان۔ اے مئے جنریشن ءِ یک مزنیں سنگرے، عارف بلوچ نام انت۔ بالکل عارف بلوچ، ایشی یک سوتے ترا گوشگی مارا۔ ایشی سوت۔ یکے ماست گانا ایشی، شے مرید اور ہانی والا۔ کمو یک لائنی پورا۔ منی نام شے مرید دیوانگ، میں عشق ہانل شیدا۔ واہ، مطلب ہمیں سانگ ترا دوست بے، ایشی ہمیں سوت ترا ایشی سک دوست۔ باز سوت منا دوست بے، بلے this is one of the best. بہترین، باز بہترین مئے مرچی کی کوئز بیت اور تو مارا موقع نہ دات کہ من میگزین ءَ وابانی کرا چہ بزیرے۔ میگزین ءَ وابانی کرا چہ بزیرے۔ باز بہترین تو درسانی جواب داتا۔ Thank you. بلے تو آپشن بھی لوٹت، لائف لائن بلے تو یوز کتا۔ چلو، تو گوشے تو میگزین ءَ ترا دیا، لائف لائن۔ لائف لائن تو یوز کتا۔ منی دل انگا گوشی کہ من وتی مراگش ءَ دراج کش کنی، بلے مئے مراگش ءِ وہد بوتا ہلاس۔ جی۔ تئی باز باز منتوار ایں تو وتی قیمتی وہد مارا دات، مئے شو ءَ اتکے اور مئے ایکٹیویٹی بھی کو اور تو وتی بارو بھی مارا سرپدی دات تو چی کار کنگے۔ بلے من لوٹاں کہ بلوچستان ءِ جو یوتھ ایں، آئی واسطہ تئی یک کسانیں میسج بوت۔ شمئے باز منتوار کہ شما منا پدا لوٹتے وتی پروگرام ءَ۔ بلوچستان یوتھ ءِ واسطہ ما ہمے گوشن کہ بلوچستان یوتھ وترا کسے اچ کم مسمجھی۔ من زانن کہ اپورچونیٹیز شمئے کرا کم آں، پلیٹ فارمز شمئے کرا کم آں، بلے شمئے تہا ڈرائیو ہستیں۔ شما اگر دنیا ءِ تہا چارے، ہما کہ محکوم ءُ مظلوم مردماں، ہما درستاں دیما پدا یک ٹائمے ءَ کایاں۔ تو شمئے بھی ٹائم کئے، انشاءاللہ شما وترا کسے اچ کم مسمجھے، محنت بکنے، شارٹ کٹسانی پشتا مرے، محنت کرتے انشاءاللہ اللہ مزن شما دیما سے دیما شتہ کنے۔ بالکل، باز بہترین میسج دات تو مئے یوتھ ءِ واسطہ، باز باز منتوار تئی۔ گلیں چاروکاں، انو وہد مئے ہلاس بوتا مراگشے، منی دل ءَ ویسے بھی نگو کہ مراگش ءَ ہلاس بکا، چی مئے مراگش باز جب کوئز بی نا، موشے ای سوال بی، آ سوال بی، آ سوال بی، بلے مئے ٹائم بیتا ہلاس۔ انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کو، انچو دعاں گوں وتی مراگش ہلاس ہم کنی۔ وش بباتے، خوش بباتے، شگرنچ بباتے۔ اللہ حافظ، اللہ نگہبان، السلام علیکم۔